اجڑ جٹ ڳئے۔ تے آڑھتی جٹاں توں زیادہ اجڑ نہیں، نہیں، آڑھتیاں دا کار حکومت ݙیوے یا اساں ݙیوں۔ ساݙی کوئی منے آ تے ایہو کم تھیوے جیڑھا تھی۔ جٹاں نوں ذلیل کیتا نے، انشاءاللہ ذلیل تھیسی حکومت۔ گورنمنٹ جیڑھا ہے 3900 دا اعلان چا کیتا، لا کنے اساں خریداری نہ کریندے۔ ضرورت ہووے تے کݙاہوں اے سی آندا سی، تے کݙاہوں پٹواری کتا چھٹا آندا، تے کݙاہوں کوئی۔ السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرا فیس بک پیج اپنا ماحول۔ امید کرنا سارے پئے خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دا مزیدار نواں ولاگ کرینے شروع۔ دوستو، میں روڈ تے پہنچا کھڑاں، اڄ ویندے پئے ٻہوں وݙی ساݙے بکھر دی مشہور آڑت، انشاءاللہ اتھاں ویندے وزٹ کرینے، تہاکوں سارا ماحول ݙکھینے۔ سارے دوست آئے ہوئے ہیں، چیک کرو، نکلدے پئے انشاءاللہ۔ اے اتھاں آڑت ہے، اے چیک کرو، اے اتھاں دا ماحول ہے، اتھاں دکان ہے آڑت، پچھے گودام ہے، پچھے جلدے پئے، اتھاں دا ماحول تہاکوں سارا ݙکھائیں۔ انٹر تھیندے پئے، ساری اتھاں کݨک شݨک نہیں پئی ہے، سارا سسٹم جیڑھا ہے انہاں دا اتھاں ہی ہے، پچھے گودام والے پاسے اتھاں بس پیمنٹ وغیرہ تے ہر چیز دا حساب ہوندا ہے۔ تے اتھاں ساری ماشاءاللہ کݨک ہوئی، اتھاں پچھے تقریباً 5000 بوری کݨک پئی ہے، اتھاں ڈھکی پئی ہے انشاءاللہ، ݙکھائیں سارا ماحول۔ اے دوست سارے اتھوں دے ہن لیبر والے جیڑھا کم شم کرین، ماشاءاللہ چیک کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے جی، ٹھیک ٹھاک۔ اچھا، اے ذرا اے ݙسو، جٹاں دے حالات کݨک دے کیہڑے ہن؟ جٹاں دے حالات کوئی چنڳے نہیں رہے جی۔ ہاں۔ گورنمنٹ جیڑھا ہے 3900 دا اعلان چا کیتا ہے، ولا کنے اساں خریداری نہ کریندے۔ بیچارے ہݨ بس کے کرن، جیڑھا کوئی نظام چلدا نے چلیندے پئن تے حالات ٻہوں برے ہن۔ تے آڑھتیاں دے کے حالات رہن؟ آڑھتیاں دے حالات زمینداراں توں وی برے ہن سمجھ چا۔ جیڑھے زمیندار خوشحال ہوندن تاں آڑھتی وی خوشحال ہوندن، زمیندار پریشان تاں آڑھتی وی پریشان ہوندن۔ تے تہاݙے ہݨ کݨک کتنی پئی تقریباً اندازہ؟ کݨک ساݙے کول پئی ہوسی تقریباً جی 7-8 ہزار بوری۔ اڳے اتنی کݙاں کٹھی تھئی ہے یا؟ اڳے اتنی نہیں ہوندی، نال نال نکاسی چلدی رہندی ہے، تھوڑی بڑی ہوندی ہے جی، لڳی ڳئی، کوئی ساݙے مال ہن، کوئی لوکاں دے پئن، نقصان آندے، اس وجہ توں کٹھی تھیندی آندی تے گزارا کریندے پئے رل مل کے زمینداری تے اساں۔ ہݨ فوڈ کھلݨ دے کوئی چانس ہی نہ کونا؟ نہ، کوئی چانس ہی کوئی نہیں۔ تے ریٹ ودھݨ دے، گھٹݨ دے؟ ریٹ جی اے بس 200-300 ودھدا ہے تے ولا 200-300 گھٹ ویندے تے۔ صحیح رہا۔ 8500 توں گھٹݨ لڳا ہے تے ہݨ 6500 تے آ وڑا، نقصان ہی تھیندا آندا مسلسل۔ ہاں۔ تے ہݨ اے وی سیدھے کھڑے۔ دھوکا ݙتا نے ریٹ 3900۔ تہاݙی زبان پکی ہوئی ہے۔ ٻولݨ دا نہیں یار۔ او مینوں بچاؤ پرے کرو۔ بڑا، بڑا، ایک۔ ہاں۔ مشہور تھی ڳئے۔ اچھا، نہ کوئی سلام، ڳل سݨ، دو اکٹھے کر دے، توں تے میں دو، بس۔ توں آکھ کھڑا، مینوں کوئی پتہ نہیں۔ وہ کر، کر۔ اے ویڈیو بݨ ڳئے جیڑھے تے ڳل کیتی ساری۔ اچھا۔ ہاں، بس۔ چلو، چل۔ نہیں، نہیں، بھائی، آپ ہݨ کݨک تے کتنا ہی بھائی آئی۔ دے پیسے، اللہ اللہ کرے دے بھی اڳے کوئی ہک ادھا پہر آئی، بارش مڑی نہیں آئی۔ مال تو اجڑ ڳئے، غرق ہو ڳئے۔ قربانی دا مال ہے تو آہدن گھندا کونی، 700 توں کلو کر ݙتا نے۔ کݨک ہے تو او کونی گھندا۔ با اجڑدے پئے بھی اڳے۔ نہیں، توں آڑھتیاں دا آہدا ہے۔ آڑھتی کیڑھے خوش پئے نہیں۔ اوئے آڑھتیاں دا کم چلدا ہے، اجڑ جٹ ڳئے۔ تے آڑھتی جٹاں توں زیادہ اجڑ نہیں، نہیں، آڑھتیاں دا کم چلدا ہے، کوئی مل والا گھن ڳیا، کوئی کھاوݨ والا شہری مری گھن ڳیا۔ مرے 8500 شروع تھئی ہے تے 6500 تھئی، آڑھتی پہلے پچھا پچھا۔ 10000 چھوڑ جو ہݨ 6000 توں کوئی نہیں گھندا۔ ہاں۔ آڑھتی تو 8500 توں گھدی نہیں۔ یار، ہݨ 6500 دے وچ ڳل سݨ نا، آڑھتیاں دا نک کپ گھدا جٹاں۔ تے اڳوں آڑھتیاں دا والا ملاں والا تے سارا وعدہ گھٹ ہر جا تے چھل موئی تھیندی پئی ہے۔ پر حکومت ݙیوے یا اساں ݙیوں۔ ساݙی کوئی منے آ تے ایہو کم تھیوے جیڑھا تھیندا ودے۔ بس ہݨ ایہا ڳالھ ہے کوئی بھائی۔ مہربانی۔ ہݨ ڳالھ آکھ جیڑھی او کجھ ویسوں جیڑھی آپ کھاسوں۔ ہک کلہ کلہ ویسوں جیڑھا آپ کھاسوں۔ فوڈ ضرورت ہووے تاں کݙاہوں اے سی آندا سی، تے کݙاہوں پٹواری کتا چھٹا آندا، تے کݙاہوں کوئی۔ جٹاں نوں ذلیل کیتا نے، انشاءاللہ ذلیل تھیسی حکومت۔ اے دوستاں، کݨک لݙیندی آندی ڳالھ ہے، چیک کرو۔ سارا لوڈ تھیندا پیا۔ کٹو ہووے چیز گݙی چ نہ بھیجو۔ یار وٹا ہے، کلر کسا ہے، کلر کسا ہے، کلر کسا ہے، کلر والی کݨک۔ کلر کسا ہے، اتھاں روڈ جاندی پئی ہے۔ چلو روڈ ہک ہی آ ڳئی بس۔ السلام علیکم۔ دوستو، ویڈیو بݨا تے تائیں واپس آئے تے آپ سواد واسطے بوتل آ ڳئی ہے۔ اے ماشاءاللہ پینے پینے آؤ، دس پی کے انشاءاللہ نیٹ لگا کھڑے، ادھر بہت ہو گئے نے۔ دوستو، ہݨ واپس ولے ویندے ہاسے، اتھاں کھڑو تے بݨاندے پئے ٹک ٹاک ویڈیو۔ لوکیشن ماشاءاللہ بڑی خوبصورت ہے، او بݨا تے بعد انشاءاللہ نکلسوں گھر۔ چکے ہیں واپس تے تہاکوں حالات شالات پتہ لڳ ڳیا ہوسی، جٹاں دے کے حالات ویندے پئن، اڄ کل آڑھتیاں دے کے حالات ویندے پئن۔ تاں لہٰذا اللہ خیر کرے، بس اللہ رحم کرے ساݙے پاکستان تے۔ بقایا ہر چیز تہاݙے سامݨے ہے۔ اس تے ہمارے ساتھ توڑ ونڄ تے انٹرویو کیتا ہے، اساں کوں پتہ لڳے کہ حالات چلدے پئن مزدوراں دے، بقایا جناب آڑھتیاں دے، جٹاں دے، سارا حالات تہاݙے سامݨے۔ اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی ضرور کمنٹ وچ ݙسیسو۔ ولا انشاءاللہ نیکسٹ مزیدار ولاگ ہی ملدے ہیں۔ لائک، شیئر، کمنٹ ضرور کریسو، ویڈیو پسند آئے پیج کوں فالو کریسو، ویڈیو کوں شیئر کریسو۔ ولا انشاءاللہ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔